بیمار رہ ویندے، اوندا جوڑاں دا مسئلہ ہے، پیا رہندے منجی تے، سوڄاں تھی ونڄن، منہ سر سڄ ویندے، پیا رہندے منجی تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تو ناظرین کرام، امید ہے کہ آپ ٹھیک ہوں گے۔ الحمدللہ، اللہ پاک کے فضل کرم سے میں بھی ٹھیک ہوں۔ جیسے کہ آپ کو پتہ ہے، میں نے چیریٹی کا کام شروع کیا ہے۔ آج میں ایک ایسی اماں جی کے پاس پہنچا ہوں جو کہ بہت ہی زیادہ پریشان ہیں۔ ان کے دو بیٹے تھے جو ان کو چھوڑ کر چلے گئے ہیں۔ ان کا خاوند جو ہے وہ بیمار رہتا ہے، بزرگ ہے، تو اس عمر میں مزدوری کرتا ہے۔ ماں جی اس عمر میں بزرگی حالت میں لوگوں کی مزدوری کرتی ہے۔ پوچھیں گے ماں جی کے کیا کوئی ضروریات ہے۔ السلام علیکم ماں جی۔ وعلیکم السلام۔ ماں جی، کیا حال ہے؟ ٹھیک حال ہے با۔ کیویں گزردا با تہاݙا وقت؟ اوکھا وقت گزردا پئے با۔ غریب ہیں، کر نہیں سے سڳدے۔ ٻچے ساکوں چھوڑ ڳئن، کر نہیں سے سڳدے۔ ساکوں اللہ واسطے خرچہ ملیا ونڄے، بیمار رہ ویندے، کم نہیں سے کر سڳدے۔ تیݙی میری کوٹھی تے ویندے ہیں، مزدوری کریندے، ہک جنج اٹا گھن آندے، پکیندے ہیں، کھاندے ہیں، وت ݙیہدے ہیں ٻیٹھے۔ میری ماں، آپ کے خاوند کو کیا مسئلہ ہے؟ اونکوں بیمار رہ ویندے، اوندا جوڑاں دا مسئلہ ہے، پیا رہندے منجی تے، اونکوں سوڄاں تھی ونڄن، منہ سر سڄ ویندے، پیا رہندے منجی تے۔ ابھی کہاں گیا ہے وہ؟ کم تے ڳیا ہے۔ تو ویور، یہ ہے ماں جی کا روم، اندر سے ان کی چھت گلی ہوئی ہے۔ جب بارش آتی ہے تو ماں جی بزرگی حالت میں باہر بیٹھی رہتی ہے، اندر نہیں بیٹھتی۔ تو ہماری گزارش ہے، ریکویسٹ ہے کہ یہ اس ماں جی کی مدد کریں، یہ بہت زیادہ پریشان ہے۔ ٻہوں پریشان ہاں، مکان کانی، نکی جیہاں کھݙی ہے، اوندے تے چھت ڈھٹھی کھڑی ہے، چھت کانیاں دی ڈھٹھی پئی ہے۔ غریب بندے ہیں، ساکوں نلکا ملیا ونڄے، ساکوں واش روم کانی، نلکا کانی، ٻہوں تنگ تھیندے ہیں۔ نماز پڑھدے ہیں، وضو کرݨ واسطے نلکا کولوں کانی، ہمسایاں دا پاݨی بھر کے وضو کریندے ہیں۔ تنگ ہیں، چھوہر میکوں چھوڑ ڳئن، اپݨی کریندن، نہیں آندے ساݙے نیڑے، ساکوں کشے نہیں ݙیندے، اساں اپݨی کریندے ہیں، کھاندے ہیں۔ غریب لوک ہیں، ساکوں ملی ونڄے اللہ واسطے، خرچہ ملیا ونڄے، اٹا پاݨی ملیا ونڄے، سودے ملے ونڄن۔ غریب لوک ہیں، کر نہیں سے سڳدے، بیمار رہ ویندے۔ ہتھ ٻدھ کے آہدی پئی آں، اللہ تہاکوں درے ݙیوے، میرے ٻچیاں کوں اللہ رنگ لاوے، ساکوں خرچہ پاݨی ملیا ونڄے اللہ واسطے۔ تو انشاءاللہ میری ماں، آپ ہاتھ چھوڑ دیں، اللہ پاک کی طرف سے مدد ہوگی۔ تو پیاری ماں، یہ بتائیں، یہاں کے جو لوگ ہیں، آپ کے ساتھ تعاون کرتے ہیں؟ نہ، کوئی سی نہیں کرتا تعاون، کوئی نہیں کرتا ساݙے نال تعاون۔ بالکل کچھ نہیں؟ کچھ نہیں کرتے تعاون، اساں آپ کروں تاں کھاؤں، کوئی نہیں کریندا تعاون شاون۔ حق ہمسائے نہیں کریندے، ذمہ دار نہیں کریندے تعاون۔ آہدن مزدوری کرو، ساݙی کوٹھی تے ویندیاں، انہاں دی مزدوری کریندیاں، روٹی پکیندیاں، انہاں دے کپڑے تھکڑے دھوندیاں تاں گراں ملدے ساکوں، او نہیں ݙیندے۔ تو ویور، یہ بوڑھی ماں جی اس عمر میں، بزرگ حالت میں اپنا پیٹ پالنے کے لیے یہ مزدوری کرتی ہے۔ صدقہ جاریہ کے طور پر اس بوڑھی ماں کی مدد کریں۔ تو بوڑھی ماں نماز پڑھتی ہے، وضو کرنے کے لیے کافی زیادہ تنگ ہوتی ہے، پڑوسیوں سے پانی لے کر یہ اپنا وضو بنا کر نماز پڑھتی ہے۔ تو اگر ہو سکے تو ان کو ایک عدد ہینڈ پمپ اور ان کو روم بنوا کر ملا جائے، تو ان کی جو باقی کی زندگی ہے، ان کی بآسانی سے گزرنا شروع ہو جائے گی۔ آپ کے 10، 20 سے ان کا چولہا جلنا شروع ہو جائے گا۔ آپ کے گھر راشن ہے میری ماں؟ کجھ وی کانی۔ ساݙے کول راشن کونی، تازہ اساں گھر آندے، ہک جنج دا ہوندا، ہک جنج دا کانی ہوندا۔ کونی ہوندا راشن پاݨی ساݙے کول، کوئی نہیں ݙیندا ساکوں۔ پتر وی نہیں ݙیندے۔ اساں بکھے سم ویندے ہیں، کئی وقت بکھے سم ویندے ہیں، کجھ کونی ہوندا۔ بکھے سم ویندے ہیں اساں، غریب لوک ہیں۔ مزدوری نہیں کر سڳدا میرا گھر والا۔ او شاید بیمار رہ ویندے، میں وی بیمار رہ ویندی آں، ڈھاندی پوندی ویندی آں، گولی ٹکی کھا کے دوائی گھن کے تے ویندی آں ٻئی دی کوٹھی تے مزدوری ونڄ کریندی آں تے اتھوں خرچہ گھن آندی آں تے کھاندی آں۔ تو انشاءاللہ میری پیاری ماں، اللہ پاک کی ذات پر توقع رکھو، آپ نماز پڑھا کریں، اللہ پاک آپ کی غیبی مدد کرے گا۔ آپ نماز پڑھا کریں، انشاءاللہ اللہ پاک کی طرف سے مدد ہوگی۔ تو ویور، یہ ہے ماں جی کا روم، جو چھت جن کی صحیح نہیں ہے۔ تو ہماری ریکویسٹ ہے، اگر ہو سکے تو اس بوڑھی ماں جی کی مدد کریں، یہ آپ کے صدقات، خیرات اور عشر کے حق رکھنے والے ہیں۔ تو آپ لوگ ان کی مدد کریں، یہ لوگ آپ کے لیے اور آپ کے بچوں کے لیے بہت زیادہ دعا کریں گے۔ ہماری مدد یہ ہوتی ہے کہ ان جو ڈیزرونگ لوگ ہوتے ہیں، جو پور فیملیز ہوتی ہیں، ان کی ویڈیوز بنا کر آپ لوگوں تک شیئر کرنا، تو آپ لوگ ان کی کچھ نہ کچھ مدد کر سکیں۔ تو ویور، یہ ماں جی آپ کی صدقات کی منتظر رہے گی۔ تو ملتے ہیں ایک اس طرح پور فیملی کے ساتھ، تب تک رکھیں ہمیں دامن یاد۔ اللہ حافظ۔